አርዕስተ ዜና በምስራቅ ክልል ደቡብ ኢትዮጵያ ለሕዝብ ተረባሒ በምግባር ክግለጽ ይገባ ክብሩ አፈ ጉባኤ ቤት ምክር ፌዴሬሽን አገኘው ተሻገር ገለጸው። ኢትዮጵያ ከበዘበናት ሱም ጀሚራ በዘካው ሕዳት ዓማውቲ ወናኒት በር ባሕሪ መንባራም ደራስን ፖለቲከኛን አስራት አብርሃም ገለጸው። ካበ ወጻኢ ሩሲያ በድርድር ሰላም ዩክሬን ተስፋ ይተቆርጽን ክብሉ ፕሬዝዳንት ሩሲያ ቭላዲሚር ፑቲን ሓቢሮም። ሰላም ጥዕና በለይ ክቡራት ተመልከትና ማዕድ ዜና ጀሚሩሎ ምስ ዜናታት ሰዓት አብርሃም ፍሳም ሕዚ ናብ ሓጸርቲ ዜናታት ከምርሕ ምምስራት ክልል ደቡብ ኢትዮጵያ ንህዝቢ ተረባሒ ብምግባር ክግለጽ ይግባእ ክብሉ አፈ ጉባኤ ቤት ምክሪ ፌዴሬሽን አገኘው ተሻገር ገሊጾም። እቶም አፈ ጉባኤ አበ መርሃ ግብሪ ዕላዊ ምጅማር ስራሕን ምስጋናን ክልል ደቡብ ኢትዮጵያ ብምርካብ አበ ዘመሓልፎ መልእኽቲ ፓርቲ ብልጽግና ዝጸንሑ ሕቶታት ብሔረሰባትን ህዝብታትን ብምምላስ ልዑል ብጽሒት ይዋጽእ ኣሎ ኢሎም። አበ ዝሓለፉ ዓማውቲ ብተደጋጋሚ እንትሕተቱ ዝነበሩ ናይ መንነትን ብምሕዳር ወሰንን ሕቶታት ህግቡ ምላሽ ብምሃብ ፓርቲ ብልጽግናን አመራርሓ ሃገራዊ ለውጥን ልዑል አስተዋጽኦ ይገብር ኣሎ ኢሎም። ምምስራት ክልል ደቡብ ኢትዮጵያ ናብ ባይታ ብምውራድ ንህዝቢ ተረባሒ ብምግባር ክግለጽ ይግባእ ዝበሉ አፈ ጉባኤ አገኘው ተሻገር እዚ ድማ ብጽሒት አመራርሓ ትክልል ዝለዓለ ከም ዝኾነም አገንዚቦም። ሰራዊት ምክልኻል ሃገር ሉዓላውነት ኢትዮጵያ ናይ ምሕላው ልኡኽ አጠናኺሩ ክቕጽል እዩ ክብሉ ዋና ዳይሬክተር ርክብ ወፃእን ወተሃደራዊ ምትሕብባርን ሰራዊት ምክልኻል ሃገር ሜጀር ጀነራል ተሾመ ገመቹ ገሊጾም። ኢትዮጵያ አበ ምሕላው ሰላምን ድሕነትን ጎረባብቲ ሃገራት ዘለዋ ግደም አጠናኺራ ከም እትቕጽል እውን ተዛሪቦም። ሜጀር ጀነራል ተሾመ ገመቹ እቲ ሰራዊት ካብ ዝኾነ እዋን ንላዕሊ ዝሐሸ ወተሃደራዊ ዓቕሚ ፈጢሩ ብቴክኖሎጂን ሓይሊ ሰብን ተወዲቡ ዘተኣማምን ሓይሊ ብምዃን ይሰርሕ ከም ዘሎ እዮም ገሊጾም። ሉዓላውነትን ዶብን ኢትዮጵያ ንምኽባር ከምኡውን ሰላምን ድሕነትን ህዝቢ ናይ ምሕላው ዝተዋሃቦ ልኡኽቶ ብምቕዓት እናተዋፅአ ዘሎ ብቑዕ ሰራዊት ምህናፁ እውን ኣረጋጊጾም። ካብ አፍሪካ ክሳብ ኮርያ ብዘለቐ ናይ ሰላም ምኽባር ወተሃደራዊ ወፍሪ ሕዚ እውን ብዝለዓለ ብቕዓት ምቕጻል እዮም ኣመላኺቶም። ገምጋም አፈጻጽማ መደባት ቀዳማይ ርባዕ ዓመት 2016 ዓመተ ምህረት ጽሬት ትምህርቲ ንምርግጋጽ ዘኽእሉ ውጽኢታዊ ስራሕቲ ከም ዝተፈጸሙ ሚኒስትር ትምህርቲ ፕሮፌሰር ብርሃኑ ነጋ ገሊጾም። አፈጻጽማ መደባት ቀዳማይ ርባዕ ዓመት 2016 ዓመተ ምህረት ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ ኣብ ዝተረኸብሉ እዩ ተገምጊሙ ዘሎ። ፕሮፌሰር ብርሃኑ ነጋ ጽሬት ትምህርቲ ንምርግጋጽ ብዙሓት ስራሕቲ ተሰሪሖም እዮም ኢሎም። ብመሰረት እዚ ለውጢ ስርዓተ ትምህርቲ ሓዊሱ ብዙሓት ውጽኢታት ከም ዝተመዝገቡ ሓቢሮም ኣሎም። እቲ ሓዱሽ ስርዓተ ትምህርቲ ኣብ ኩሎም ብርክታት ትምህርቲ ኣብ ኩሎም ከባቢታት እዚ ሃገር ተግባራዊ ምግባር ከም ዝተጀመረ እውን ተዛሪቦም። ስርዓተ ትምህርቲ ምቕያር ስዒቡ ዘጋጠመ ሕፅረት መጻሕፍቲ ንምፍታሕ ብዙሓት ጻዕርታት ይግበሩ ከም ዘለው ተዛሪቦም። ስለዝኾነ ካብ መወዳእታ ወርሒ ሕዳር ጀሚሩ ንብዙሓት ተምሃሮ መጻሕፍቲ ከም ዝዕደል ገሊጾም። ጊዜያዊ ርእሰ ምሕዳር ክልል ትግራይ ኣይተ ጌታቸው ረዳ ምስ አምባሳደር አየርላንድ አበ ኢትዮጵያ ኒኮላ በርነን ተዛትዮም። ኣይተ ጌታቸው ረዳ ኣብቲ ዘተም ህዝቢ ትግራይ ካብቲ ሒዝዎ ዘሎ ጸገም ንክወፅእ ናብ ሰላምን ልምዓትን ንክምለስን ዝተመዛበሉ ወገናት ናብ መረበቶም ንክምለሱን መንግስቲ አየርላንድ ብጽሒቱ ክፍጽም ይግባእ ኢሎም። አምባሳደር ኒኮላ በርነን ብግደን
መንግስት አየርላንድ ንብዙሕ እዋናት መሓዛ ልምዓት ህዝቢ ትግራይ ኮይኑ ብዙሓት ስራሕቲ ንዓመመ ከም ጸንሐና ዘኻኺረን ብሰንኪ ኩናት ዝበጽሐ ዕንወት ኣብ ግምት ብምእታው ኣብ ዳግመ ህንጸት ትግራይ ንምሕጋዝ ትኹረት ተዋሂቡ ይሰርሕ ከም ዘሎን ንቐጻሊ ፕሮጀክታት ሓንጺጹ ናብ ስራሕ ንምታው ምንቅስቓሳት ከም ዝተጀመረን ሓቢረን ብፍላይ ከቢድ ጉድኣት ንዘጋጠመን ደቂ ኣንስትዮ ንምሕጋዝ መንግስቲ አየርላንድ ብዕቱብ ክሰርሐል እዩ ክብላ ተሓሳሲበን መንግስቲ ንኣባላት ዲያስፖራ በዝተፈላለዩ ዘፈራት ልምዓት ውሽጢ ዓድን ክሳተፉ ብፖሊስ ዝተሓገዘ ኣሰራርሓ ምዝርግሑ ኣምባሳደር ኢትዮጵያ ኣብ ደቡብ አፍሪካ ሙክታር ከድር ገሊጾም ኣምባሳደር ሙክታር ከድር ምስናይቲ ኤምባሲ መሳርሕቶም ብምዃን ኣብ ኢስተርን ኬፕ ፕሮቪንስ ፖርት ኤልሳቤትን ከባቢኡን ምስ ዝርከቡ ኣባላት ዲያስፖራ ኢትዮጵያ ኣብ ምሕላው መሰልን ድሕነትን ዜጋታት ኣብ ተሳትፎን ልምዓትን ዲያስፖራ ከምኡውን ኣብ ወቕታዊ ጉዳያት ሂቦም ዘተ ኣሳሊጦም እቶም ኣምባሳደር መንግስቲ ኣባላት ዲያስፖራ ኣብ ዝተፈላለዩ ዘፈራት ልምዓት ውሽጢ ዓዲ ንክሳተፉ ጥጡሕ ባይታ ዝፈጠረ እንትኸውን ናይ ዝዕድል ተጠቀምቲ ኮይኖም ንባዕሎምን ሃገሮምን ተረባሕቲ ንክገብሩ ጻውዒት ምቕራቦም ካብ ሚኒስትር ጉዳያት ወጻኢ ዝረኸብናዮ ሓበሬታ የረድም ትካል በይነ መንግስታት ልምዓት አፍሪካ ወይ ውን ኢጋድ ዓመታዊ አኼባ ሚኒስትራት ኣብ ከተማ አዲስ አበባ እናካየደ ይርከብ ኣብቲ መድረኽ ተወካሊት ዋና ዳይሬክተር ጥዕናን ልምዓትን ትካልን ዝኾና ፈትያ አልዋን እቲ ዞባ ተፈጥራውን ሰብ ሰራሕን ጸገማት ምምዝባል ዜጋታትን ፍልሰትን ብበዝሒ ዝረኣየሉ ምዃኑ ተዛሪበን ኣብቲ ዞባ ብፍልሰት ውሽጢ ዓዲ ልዕሊ 19 ሚልዮን ስደተኛታት ምህላዎምን ልዕሊ 5 ሚልዮን ካብ ሃገሮም ወጻኢ ኣብ ሃገራት እቲ ዞባ ኣብ መጽለሊ ከም ዝርከቡን ገሊጸን ስለዝኾነ ንዘላቂ መፍትሒ ህይወት እቶም ስደተኛታት ኣባል ሃገራት ኢጋድ ብምትሕባር ክሰርሓ ከም ዝግባእ ኣተሓሳሲበን ኢትዮጵያ ጅቡትን ካልኦት ሃገራት አፍሪካን መፍትሒ ዝህቡ ጉዳያት ኣብ ፖሊሲአን ከካትታ ዝኽኣላ ሃገራት እየን ኣብቲ ዞባ ንዘላቂ ህይወት ስደተኛታት መፍትሒ ንምሃብ ልዑል ጻዕሪ ዝሓትት ጉዳይ ምዃኑ ተመላኺቱ ክብል ሰለሞን ኣበጋኣዝ ጸብጺቡ ብዝተፈላለዩ ምኽንያታት ናይ መንበሪ ፍቃድ ዘይነበሮም 96 ዜጋታት ካብ ሊባኖስ ናብ ሃገሮም ተመሊሶም ኣብ ቀጻሊ እውን 89 ዜጋታት ናብ ሃገሮም ዝምለስሉ መርሃ ግብሪ በረራ ጽባሕ ከም ዝሳለጥ ኣብ ቤይሩት ካብ ዝርከብ ቤት ጽሕፈት ቆንስላ ጀነራል ፌደርኢ ዝረኸብናዮ ሓበሬታ የረድም እቶም ዜጋታት ብመሰረት ሕቶኦም ናብ ሃገሮም ንክምለሱ ሕቶኦም ንኢሚግሬሽን ሊባኖስ ቀሪቡ ኣብ ቀዳማይ ፕሮግራም በረራ 78 ዜጋታት ምምላሶም ይዝከር ተበርከትና ሓዚ ድማ ብዝርዝር ናብ ዝሓዝናዮም ዜናታት ከምርሕ ዕላዊ ምስረታ ክልል ደቡብ ኢትዮጵያ ኣብ ወላይታ ሶዶ ተሳሊጦም ኣብቲ መርሃ ግብሪ ሓለፍቲ ስራሕ ፌደራልን ርእሳነ ምምሕዳራት ክልላትን ዝተረኸቡ እንትኸውን መልእኽቲ እንኳዕ ደስ በለኩም እውን ኣመሓላሊፎም ሙሉ ብርሃን ግርማይ ተወሳኺ ኣለዋ ምስረታ ክልል ደቡብ ኢትዮጵያ ኣብ ወላይታ ሶዶ ሎሚ ተሳሊጡ
أبتعلو مسرتا استرخبو آفا قبائي بيت مخرب فدريشن زخونو أي تاقنيو تشاقر كل دبو إثيوبيا بسلاموين بديمقراسيوي منقدي نحتوهم ملس بمركابهم استسمعهم حاقوس بمقلاص بارتي بلصقناون زوعلن زحادر حتوهم مملاس زل على زعري إننا قبر زلو بارتي مخانو أتحيزهم قليزهم ይህ ዛሬ የክልል ማብሰሪያ ፕሮግራምና إذن لما عند بروجرام مبصري كللن بعل شمات مرحتة كللن كمدمع مبل 18 معلت بهر بهرسباتن حزبتاتن إثيوبيا مخبار عب ندال ولو ساعات سالت زلبو مخانو ازي بعل فولي يقبرو كم تزفلت بارتي بلصقنا حدش بارتيو قندما زوعلو زحادو حتوتات حزبي عب مملاس بصحيتو ناتواص زلو بارتيو بركت نزبول عمتاتنا تحتتو زنبرو حتوتات وسن قبو ملسي نخرخبو بارتي بلصقنا زلعل صعرنا قبره صنيحيو بمسرت زي عب دوب إثيوبيا حدشتي سلسته كللات تمسريتهم يوم بفلاي دما كابتوم زتمسرتو كللات دوب إثيوبيا 30 كلتن بهرسباتن حزبتاتن زحازه بمخانو فولي يقبرو أبتمرها قبرس تراخو مكتل بريزيدنت بارتي بلصقنا آيت آدم فرح بوغنو حزبت الدبو بهرسبات نعمتات حتقوم ببعلخون بمرحنة منقستي ملس بمركابو زتسمعن حاقوس كقلت الخومي دالي كبلو منقليزوم በታሪካዊ የዮግፋታ ማዕከል በባህላዊ ምግቦች ሌማት በተትረፈረፈች አበ ታሪካዊ ይግፋታ በዓል በባህላዊ ምግብታት ብጅጋን ደቃ ተፍለጥን አበ ትሕቲ ገቦ ዳሞታ ትርከብን ወላይታ ሶዶ በመርካበይ ብጣዕሚ ደስ ኢሉኒ እዩ ህዝብታት ብሄረሰባት ደቡብ ናይ ዓመታት ሕቶኹም በባዕልኹም ጻዕርን بناي بعلهم تساتفون كمون بناي منجستي مريحنت حقاون سلاماوين بزخونة كايدام من سيرخيبو حبرت سباوي زخونة كل الدبو إثيوبيا ممسرات بمخالنا استسمع عن حقوس بشم بارتي بلصقنان بشمين كقلت لكم يدلي انكو عدس بلكم انكو عدس بلنام عرسخة بعرسخة من محدار مسل ديمقراسي إزبلا كانتبا من محدار كتم أديس أبا عدان الشعبيون نزبي أبقى مزقت وسرح مسرح وسان كم زخنة قليزان كواندس يالاتون كواندس يالن انكو عدس بلكم دس بلنا عرسخة بعرسخة من محدار ديمقراسي ومسليو إذا حتو دما تمليسيو حزي حتو ملسي بمركابو كمزيز عمسلا دمو بروغرام تداليلو اتغندقنا مبلص أجيو ملمعيو لعلز دما بحبار كوينا وعلو زحدر حتو حزبنات حساب زقبره سرحت لمعات مسرحيو بوغن زدما ازي صعرام حزبي بتعم زدن سرح سريحو ناي حبار شتونا زخونه بلصقنا خمزعوت اين طراطرن أبتمرها قبري مسرتا كيد أتاو مكاب استسالت أنتخون كاب 12 زوباتات لعلي خلت تمئتين 15 مليون قرشي استأكب أنتخون كاب 12 كللات دما 300 مليون كام محافظو تكالات دما 10 مليون بحافشة لعلي 530 مليون بر نكلل دبو إثيوبيا تأكبو إيو ኢትዮጵያ ካብ ዘበን አክሱም ጀሚራ ብዘይካ ውሕዳት ዓማውቲ ወናኒት በር ባሕሪ መንበራ ደራስን ፖለቲከኛን አስራት አብርሃም ገሊጾም ኢትዮጵያ አበ ዋን ሽግግር መንግስቲ ኢህወዴግ በር ባሕሪ ምሳና ዝገለጹ አይተ አስራት ኣብቲ ዋን ኢህወዴግ ዝተመረጸ መንግስቲ ብዘይ መንበሩ ከምዚ ዓይነት ሃገራዊ ውሳነ ናይ ምውሳን ሓላፍነት ስራሕ ኣይነበሮን ውን ኢሎም አይተ አስራት ነዚ ዝበሉ ምስ ኢቲቪ ትግርኛ መደብ ውራይና አበ ዝኖሮም ጻንሒት እዮም أبرها كاسا أزراري بوملو جيتاچو على مدما كم صعبة واديدو كقربلنا يوم أقسمهونتن بحر برن زتا أساسرو مخانوم دراسن بوليتيكنيان أسرات أبراهام قليصوم كأجر بستجربات تبلن كالوت بركس بلو مصحفتن درسو أيتا أسرات أبراهام مسيتي بتجرنيا مدبو راينا أبزنا بروم تانحي تاريخ أقسمهويانن بحر برين زين نساسلو مخانوم أرديوم تاريخ هون ناتنجرنا زعابي نحنا أقسمهويانينا في العام تجارو ስለዚህ أقسم تلها أدوليس هلو أقسم تلها بحر بري بحر منان مراخب على مقفاوي نقدب مراخب مخات كل زقبروا لنا هنا تاتي نيرو
ኢትዮጵያ ብዘይ አግባብን ይፍትሐውነትን ባሕር በሪ ምሳኣና ዘዘኻኸሩ ኣይተ ኣስራት ብምኽንያት እዚ ተለዓዒሎም ሃገር ብሰንኪ ስሑት ፖለቲካዊ ውሳነታት ዝሰኣነቶ ባሕር በሪ ኣሕሲብዎም ከሃገር በስተጀርባ ትብል ምስ ታሪክ ባሕር በሪ ዝተኣሳሰረት መጽሓፍ ምጽሓፎም ኣዘኻኺሮም ኣብትናትና ዕድመ ኣጋጣሚቱ ናይ ባሕር መሰል ናይ ኢትዮጵያ أقباب زي خوانا من قدي يفتحوا بزي كوانا من قدي ناي بحر برسي النازل سمعت سلز نورا نفتش عوان فلاي مس زي مس إتيرترا تتحيزو عباد من نورا مس ناي الجرس لخدنا له ناهيك زخدنا له خنا تتحيزو تم منقص زخدم نورا من قدي بطالالي هجراوي ربح يكون بالزلاقي نيزخابي سلام دحنا زحلو ويكونون تابز بالسمعتي تو مصحف صحيفو أبال أمرار حن مسراتن ودب عرنا من باروم زغلص واي تاسرات ابتي وان نت مصحف تصحفو عرناون كم بارتي قواموسيدو امملاس واننت بحر بري إثيوبيا تخرت غيرو يسرح من بارو غليصوم ابتي وان مصحف زي حتى مالو جزاعة عرنا بهال ودب نطايشنا زنورنا الأوان نيرو عرنا حات هذا حزم حدا مسرتاوي حتوتات إثيوبيا ناي بحر بر نايمونا نمثل علوا يقبايو زي كتقالا سلوا يلو كم بروجرام حيزوس سلازنورا انا عرفت ودب مسرتاي نا اوالا مرح سلازنوركو ያው ፍትሐሳ መጽሐፍ ጽሕፍ ኢለ ማለት መሰል ተጠቃምነትን ወናነትን ባሕር በሪ ዝተፈላልዩ ምዃኖም ዝገለጹ ኣይተ ኣስራት መሰል ተጠቃምነት አመልኪቱ ኣብ አህጉራውን ዓለም ለኻውን ሕግታት ዝተጻሕፉ ሕግታት ምህላዎም ኣረድዮም ናይ ባሕር በር ደብል ዓዲ ናይ ባሕር በር ናይ ምጥቃም መሰል ታብ ተራብታ ክትረክብ ከም ዘለዋ ይድንግግ እዩ ግን حنت هاجر زخانة مغنيات هاجلجلن انتيلا زلوا دوم تعاسيا نايس أتاسقات لنا دو تعاسيا زي جبو زخانة خفلت انتحاريتا طعمي زيك حق زكا لخليه هنا إثيوبيا بزيكا وحدات عماوتي كاب زبنا أقسم جميرة ننويح زبن ونانيت بحر بري من بارا أيتا أسرات هارد يوم إثيوبيا هم تفلت تاوزنا يقسم زمان من استجميرو بزلا عنت كونتينيس بزخانة من قدين أي من قستي جنور هاجر يعني أنا حسب استفلا لي سيامي كوني كل يقسموا يعني روم دعوري أو سنيا دعوري إثيوبيا أنا على وزخ دلو بركي بسعيو هذا نوعه مواعيد زي بدي توسنوا عوانات ناي بحر بر همز نراي فلت شققر منقستي عزو قداي زي موسان حقاوي مانديت هاي نورن بحق سوا نوقت خوينا أبزي نورن مانديت تنا بحر بر نلكتون كما أجندا هيت العلا وإرترا كتنس بمخالة خلطة ودف إذا أخذ إليها بزي مهنيات تمليسة إثيوبيا ناي بحر برلي والعدي زهانة الخونتات تفتيرو مالتي إهاديك قدمي بمرسان بسلطان ممصو نإثيوبيا بحر بري كم زسأنان أبتي واندما إهاديك زتمرس أمنغستي بزي منبارو هقراو وسانن موسان حقاونت كم زي بلون دراسن بوليتيكنيان أسرات أبراهام قليصوم بزيدما إثيوبيا ونانيت بحر بري تخونلو حقاو مسرح كم زلوام أملاقيتوم كسب حزي لعلي 7 ميتاوي زخون مهرتي كم استعكبم كيد مكاب مهرتي كل تجراي ملكيتهم مس ETV تجرنيام بسلك صالح زغورو حلافي ركب زبي بيرو حرشات كلل ايته مكائل حغوس تزاريبهم كيد مهرت مكاب ملكت كان كل ساعات مع 7 كلتش على 15 ميتاوي لا يتكلل غير نور تويكاني زراعه شفي النهر كل تأثيرنا تعكي ولا من هالساعات كان حليفو أنت ناي على حد أرجع وقت نزغ بزراعتي ناي مش فاصل حتى ون نفس الرجل أول ما دايد ما نعب 200 10 شحن 110 هكتار بأكل
14,000 هكتار زأكل استفرالي قراوتي بشمبرة قوم ساعات تشوفون لكل ذات يجول مالتي مستي تتلمو زنبرة المنتنت أصير زاعتو مهرتي باستفرالي تفتراون سبا سرحان عنقفاتات كنكي كم زخالة زغالة صوتهم حلافي وانو زي حل والزناب دمام كم مخنياتي قلتهم قلنا مكنا حزب تلام تفسدي كنا زين باي كالم قلنا كم كل قلنا كسار حزبي بتي حنا زنبرة تدارا باش جماعة مالتي تفتراون خلصة صرحة جماعة بركة دولة سزخونة أو تطناي مقدال كونتات في الكرة خمسة خير يقمتي بفلاك عمالتي وعبتهم حلفوا وانات كم كللون بركم الله بالله دعوة جامعة الإمامية لنا الذي عفتي حلفوا وان قبل يقول الله عمالتي نبد ميزة وصان كل شيء كنت بسوان هي ترد أكل المريض أنا 10 ورد فات أكل زي زلابي زي نقولوا ويكاني نشتي زي نقولوا قارصة لكم تحصل المهورة أو زي زراعتي بنسافيح من قدال كان زرقاء عرفت زرت زوارات في الميكانيتي يشتر مسكارت مالت البعلات غير كلامي طبعا كان زلوا يفلت كذا حليفه عني عرض حزب قرابة قديمون لاي وطري حلو زناك عرض سيم على المأكلة زوالات لحاشة مهرتي عنده ولا لايك النكاري تقاعد في تصور لكارة تطلالي عرض زوان كده قلنا لبصراحة حدا يشحن حدا يتمر معنا هيك طرق أكل الشفان لاي وطري حلو زناك 13 سنة وردات عبد 243 قناتات تتحدين ስለዚህ ዝተደሚሩ ምስቲ በብዋኑ እናተሓሰተ ሓና ይባል ኩንታት እውን ተደማሚሩ ምስቲ ኣጠቃላሊ ናይ ክልልና ክሽፈን ዝግበኦ ብምህርቲ ክሽፈን ዝግበኦ ምስ ሽፋን ተታሒዙ እቲ ናይ ምህርቲ ክጎድል ከም ዝኽእል ይግመት ግን ብቁፅሪ ክምዝልካ ንምቕማጥ ግን ዝገንጋ መድጋፍ ተራእዩ ዘይኮነ እሱ ንምቕማጥ ይፅግም እዩ እቲ እዋኑ እዚ ሓለወ ዝናብ ዝሐሸ ፍርያት ኣለወን ተባሂለና ብዝሕሰባ ከባብታት ከም ዘጋጥመን እዚ እውን ሓረስታይ ብእዋኑ ምህርቱ ከይክብ ከም ዝገበሮን ኣይተ ምካኤል ሓጎስ ወሲኾም ሓቢሮም ኣብ ሰሜን ምዕራብን ኣብ ማእከላይ ዞባ ብፍላይ ኣብተን ዝሓሸ ፍርያት ኣለወን ወይ ከዓ ዝምዕራብ ዝራእቲ ኣለወን ዝበሃላ ከባብታት ኣብኡ እዩ ሰፊሕ ፀኒሑ ብፍላይ ካብ ሽራሮ ክሳብ ሽረ ዘሎ ከባብታት ኩሉ ዝኾነ ዝናብ ምህላው حرصت ون دار قال أقرأ وتعاتين قاعد لنا يكون لبركم فيهم من مرض يمكن ليش لازم نفتح لنا عفتن تحيز اللي المعاركات لا تمرت على تيم بس الزوبة لا يكلنا مرحة ظلوا بحوار طبعا لا فرحتني لا تتأكلاتهم اللي مرأتين بالله لا يعطوا الكامبين تخيل ميري لا يعطوا الكامبين كاني كل تي لا يدور كام عتادن كم اللي ما رأتي ما عتادن كل تي بارال خلوا صحيحنا ስለዚህ ከም ተወደሚ ለተከልኩት ማለት ናብ ካሳዓ ክልተን ካሳዓ 5% ከባቢ ከዓጽዲ ምባል ይከኣል ዝራእቲ ገለጥ ዝራእቲ ከዓጽዲ ዘይከኣል ምክንያት እንታይ እዩ ሓደ ጥሙቕ ማይ ስለ ዘሎ ካልኣይ ከዓኒ ገሊኡ ዝራእቲ ድማ ኣብ ኣጉል ሰዓት እውን ስለ ዝኾነ ማለት ናይ ምቕነት ደረጃ ወይ ከዓ ብርኩ ኣብ ኣጉል ስለ ዝኾነ መሊኡ ዝደረቀ ኣይኮነን ኣብኡ ደው ኢሉ ምጥርሑ ድማ ማይ ዝጠልቦ ኣይኮነን ከምዚ ዓይነት ተጋርነት ስለ ዝነበሮ እዩ እቲ ملو كعتبي تخالو مالتي قل تعاطى مريت قل بعترنا شفنا قال لي خانه مصنوع بوتنشال صغير يعني ما انا مصنوعاته قالوا له كل تفكير كامل زين عداقام أبا قدامي ربع عمت كلتشحون عسى تشدشن عمت مرت لعلي حدميتن 9 بليون بر أتاوي كم استأكبه منستر أتوت أفليتهم أفزات ما مدبات قدامي ربع عمت كلتشحون عسى تشدشن عمت مرت قدامي منستر أبي حمد أبا استرقبلو تجمجيمم منستر توت أين لم نجسي أبتك قدامي ربع عمت لعلي 209 بليون بر أتاوي تأكب يعني لن سرعة التخاخبات توت ديجيتالايز لمقبارز تسرحو سرحتي كمون طبو كتتلن ناي قوصصر سرحتن تقبارو مقباروم قليسان عغمي مكاب توت إثيوبيا حزوين بزبالة كب مبال كمزكال مرعي أيو إيلان كبل قلقالوت زين إثيوبيا تقبسيبون حضر ما زينو صعين روسيا أبا دردر سلام يوكرين تسفى أي تقرصن كبلو بريزيدانت روسيا فلاديمير بوتين قليصهم
توم بريزيدنت أبا أخيبا هجرات جوجل عسرة بفيديو أبا زمحلالف وملغتي روسيا مس يوكرين تجبرو دردرات سلام انت تقبل يوكرين دما بأنصارو دردر زي مقبار معصا كم زلقوقات أرديهم ات كوينات نخلتين هجرات زحز نقاطامي كم زفاتره بمقلات زي كمي دو مبال كم زكال كنحاسب لنا يلوم كبل آرتي صبصيبهم تملكتنا بموداتا قند زيناتات زعلت كزخاخركم بمسرات كل الدبوب إثيوبيا نهزبي تربحي بمقبار كقلت يقبا كبلو عفا قبائي بيت مخري فيدريشن عقانيو تشاقر قليصوم إثيوبيا كاب زبن أقسم جميرا بزيكا وحدات عماوتي وناني تبر بحري من بارام دراسن بوليتيكيان أسرات أبراهام قليصوم روسيا عبر درجة سلام يوكرين تصفي تقرطن كبلو بريزيدنت روسيا فلاديمير بوتين حبيروم مركز ملكتي نسعد زحفنا مدينتات عبد الزازينا سلام تكون عزينا نمسكن سلام